السلام علیکم، کیا حال ہے بھائی؟ ٹھیک ہوسے؟ طبیعت صحت؟ امید کردا بھائی سارے بھائی ٹھیک ہوسن۔ بھائی اڄ اساں مقابلہ کریندے پئے گڈے بنداں دا تے لنگڑے بنداں دا۔ ایندے مقابلے جیڑھا ہے پورے کھوڑ کلاں کوں چیلنج ہے، ایندے مقابلے ڄݨے تے سارے بھاری کے ݙکھائیسوں۔ چل ٻول اے۔ بھائی جان، ساݙا پورے کھوڑ کلاں کوں چیلنج ہے بھئی جیندا کوئی ادھا حصہ ہووے، جیندا حصہ کم نہ کریندا ہووے، او بندہ ساݙے نال آ کے مقابلہ کرے، بھاویں آرمی دا ہی کیوں نہ ہووے۔ اچھا۔ اساں یعنی کہ بھڄ ویسے۔ بھڄ ویسوں۔ کیونکہ ساݙی ہک بریک ہے، ہک کونی۔ ہاں، تیݙی ہوں ہک کلچ پلیٹ ہے۔ تے بقایا ساݙے مقابلے سپیڈ کہیں نی کائنی۔ ہاں، ایویں ڳالھ ہے۔ تیݙی سپیڈ ٻہوں ہیوی زیادہ ہے۔ بھاویں حامد آ ونڄے، بھاویں کوئی وی آ ونڄے۔ اچھا۔ انشاءاللہ اساں ارائیں نمبر گھن ویسوں۔ ارائیں توں نمبر گھن ویسے، ساکوں پتہ تیݙی جیڑھے اساں بھڄݨے جیڑھے کیتے توں نمبر گھن ویسے، پکا نمبر گھن ویسے ارائیں صاحب۔ لیکن اساں ایویں مقابلہ نہ کریسوں، کوئی انعام اچھا، کتنا انعام ہووے؟ تیݙے ایں توں بعد اساں مقابلہ کریندے 5 کروڑ؟ ہاں جی۔ اچھا، بھائی 5 لکھ تے مک ویندے، توں 5 کروڑ کیاں گھندا؟ او ادھی قیمت تے وکدے نے، او ہے نہیں ادھے نا۔ ہاں، ادھے تے توں کیڑھا پورا ہے؟ میں پورا ہاں، الحمدللہ۔ کتھوں پورا ہے؟ لالا، بریک میری ہک ہے بھئی، ہر شے پوری ہے۔ بریک تیݙی کیڑھی ہک ہے؟ ݙس، کھٻی ہک ہے کہ سڄے پاسے والی؟ سڄے پاسے والی بریک ہے، کھٻے والی کونی۔ کھٻے والی۔ کیڑھی بریک کونی؟ کھٻے والی بریک کونی۔ جیڑھی تیݙی انگل والا ہے بے، انگل ݙکھا، انگل نال کو بھڄݨا تھوڑی ہے بھائی جان۔ ہاں، تے انگل نال بندہ کجھ نپ تاں سڳدا ہے، تے او نپݨ والا ہیلو کہ توں کونی تھیا پیا۔ بھائی جان، اے کہیں کوں سوراخ اگر لوڑ تھیوے تاں اے وچوں اساں ݙے سڳدے ہیں۔ توں تاں بڑا کوئی بدتمیز بندہ یار۔ یار، تے تمیز والے اڄ کل کتھاں ݙسدے پئے؟ ہاں، تمیز، تمیز۔ اڄ کل واہیاتی دے دور ہے، بدتمیزی دا، تمیز والے ݙسدے ہی نہیں ہن کتھاں۔ تمیز والے دکے ختم تھئے پئے۔ اے ݙیکھو، اے جیڑھا تمیز والا پئے۔ اے مسجد امام ہے۔ اے مسجد امام ہے، ملا مسیت ہے۔ ہاں۔ چور گواہ۔ اے مسیت منجھے تے ٻہہ کے نماز کریندا ہے۔ ہاں۔ اے پیا ݙیکھ جیویں 2.5 کلو گوشت کھادی پیا نامراد۔ جیویں شیطان کوں ولا کے ݙتی پئی ہووے۔ اے چوتھا مہینہ ہے اینکوں نامراد کوں۔ چوتھا مہینہ تھی ڳیا ہے؟ ہاں۔ اچھا، اے کݙݨ توں اتھے ہی پیا ہے؟ اے لالا، اینکوں اڄ کوں ستویں ݙیہاڑ ہے۔ اے ڳبھݨ کیں کیتا ہے؟ ڳبھݨ اینکوں گوانڈھیاں کیتا ہے۔ اچھا، گوانڈھی کیندا ناں ہے؟ ہاں۔ ناں چا، چا۔ بشکو کھوہ تے نہیں ٻیٹھا؟ ہاں۔ او بندہ ہے۔ اچھا، ہاں۔ اوں اینکوں ڳبھݨ کیتا ہے۔ ہوں صحیح کر کے ساجی ایندے رواں کیتی ہے گݙی۔ اچھا، رواں چنڳی تھی ڳئی گݙی، ہیں؟ مہینہ ستواں لڳا ودے، لیکن رواں تھئی کوں ہفتہ تھی ہے۔ اچھا، رواں تھئی کوں ہفتہ تھی ہے۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ Thank you so much. ٻیا ویور بھائی، اے مقابلہ کریندے پئے عید توں بعد انہاں دے، انشاءاللہ تعالیٰ، اللہ دے حکم نال، تے 5 لکھ انہاں دا انعام ہوسی، جیڑھا جت ویسی گڈا۔ حامد گڈا، گلا گڈا، مٹھا ملنگ، ٻیا جیڑھی پھڈا شہر دے کھلا چیلنج ہی وے ساݙا۔